او خیم درتا اغا عمل چی گناہونا بم ورانی او مرتبی بم اوچتی صحابہ کرام ورتوی ولینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورتو فرمائل درے کارونا کوئی کم بندہ چی درے کار کئی اللہ بی گناہونا ورانی او مرتبی بی اللہ اوچتی ویو کار اسباغ الوضوء علی المکارہ پا کامل طریقہ باندے او دس کول پا خیستہ طریقہ باندے او دس کول دا گناہون ریجی او مرتبی اوچتی درے پیرے خلی تا اوبوشتل مزمزہ استنشاق درے پیرے اندام انزل دا سنت مطابق او دس کول اسباغ الوضوء علی المکارہ پا خیستہ طریقہ باندے او دس کول پتا دے او پا جلتای نا دسی نا چی مخ اول اوینزو دا خپی اول اوینزو مخ رست اوینزو زر زر صرف اندامون زر لامدکو چی وج زیرانا پاتی نشین نا اسباغ الوضوء علی المکارہ او دست پا خط طریقہ کینا خکلے پا قلار او دس کوا ار اندام دری دری پیری او بورا چوا وی اللہ میں گناہون ریجی او مرتبی میں اوچتی دویم عمل نبی کریم صلی اللہ علیہ وسلم اخودو وکسرت الخطا الی المساجد وی جماعت طرف تڈیر قدمون اخلی جماعت طرف تڈیر قدمون اخلی چی سمر قدمون دیر جماعت طرف تا علی پا دے اللہ گناہون ریجی او مرتبی اللہ اوچتی نمونگواوی جماعت رانا لری دے رازا کور کی بمنزو کا منظر پا کور کی پا مانزا ادریگو چی سمر جماعت تا قدمون دیر علی نو اللہ گناہون ریجی او مرتبی اوچتی کسرت الخطا الی المساجد کورون کے منز نکو کورون کے منز نکو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لا صلاة لجار المسجد الا فی المسجد نکی گی دا گاونڈی دا جماعت منز مگر پا جماعت کی بکی گی یعنی اوشو خو کامل منز ندے چی منز کور اکو او د جماعت گاونڈی دے نو جماعت طرف تا قدمون دیر اغسطل دا گناہون ریجی او حدیث مبارک کے رازی وی رب العالمین چی دا جمع صف اوین دیر خوشحالی گی نو چی منگا کور کے منس کو بغیر دا جمعنا یو پا یو دے او چی پا جمع اوکو نو پا 25 یا پا 27 باندے دے نو معمولی غنتے کڑاوی کسرت الخطا الی المساجد جماعت طرف تڈیر قدمون اغسطل نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چی کم کس اوی نئی چی جماعت طرف تڈیر زیرازی دا جماعت دیر شوقی وی او پمخ جماعت تروانی فشہدو لہو بالایمان دا دی سڑی دا ایمان گواہی ورک دتا مومن اوائے طول خلق توی اعلان وکے چی دا مومن دے زکا چی دے جماعت تڈیر زیرازی جماعت طرف تڈیر قدمون اغسطل حدیث مبارک کے رازی چی سڑے جماعت سپا کئی اللہ دا دزل دا گناہونو نا سپا کئی چی اوکس جماعت انزی اللہ زل دا گناہونو نا انزی درہم خبرہ نبی کریم صلی اللہ علیہ وسلم او فرمائل چی گناہون ریجی او مرتبہ اچتی انتظار الصلاة بعد الصلاة چی سڑی منس کڑی او دا بل مانز پا انتظار کی پا جماعت کے ناسی اس پا دا مانز ٹیم شی ورگا دا بل مانز ٹیم براشی انتظار الصلاة بعد الصلاة دے جماعت کے ناستے او دا بل منس انتظار کی اللہ گناہون ریجی اللہ مرتبی اوچتی جماعت کے ٹیم دا بوجھ نگنو چی اذان وشی بس جماعت ترازو انتظار کوا چی دا مانز ٹیم بشو دا اذان
नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बवे बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु तवे बिलाला अरेहना या बिलाल, अरेहना या बिलाल, बिलाला मात आराम रावला, मात सुकून रावला, अजान उक चढ़त में इत्मीनान राश, रत में आराम राश, च अजान उशी खुशाल शा, रप मुतमयन का जुमात तरफ तरा रवान शा, राश जुमात की और द्वा रकात तहियतुल मस्जिद उका और दमानज़ पर इंतज़ार की बिया कीना। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई अल्लाह दे पाग सड़ी रहमु की चागा दमाजिगर दमानज़ नमख की सलूर रकात नफल की, अल्लाह रहम पे वका, अल्लाह रहम पे वका। सुमर लोई सआदत ते जुमात तद वक्त हाजिरी और दमानज़ इंतज़ार कवल दा ढेर लोई द सआदत खबर दा। रब्बुल आलमीन दी ज़मुंग ज़रून द जुमात सर उतड़ी। फरमाई व इद तअज़्ज़न रब्बुका, याद का आगा वक्त चे हर कला खबर कुड़ल रफ्स्ता बनी इसराइल लरा लयबअसन्ना अलैहिम, चे खामखा रा उबलीगी मुसल्लत बकी अलैहिम पदी बांदे इला यौमिल क़ियामा, तौरज़िद क़ियामत पूरी मन अगसुक यसूमुहुम सू अल अज़ाब, चिरसी बदी तसख अज़ाब। इन्ना रब्बका लसरीउल इक़ाब, बेशक रफ्स्ता खामखा ज़र अज़ाब वर्कउन के दे, व इन्नहु औ बेशक अदा रफ्स्ता लगफ़ूरुन खामखा बहुन के दे, रहीम डेर मेहरबान दे।